അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസമാണ്. ഈ പരിശുദ്ധ റബീഉൽ മാസത്തിൽ നമുക്ക് നമ്മുടെ മനസ്സിൻ്റെ രാജകുമാരൻ അഷ്റഫുൽ ഖൽഖ് മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജന്മം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പരിശുദ്ധ മാസത്തിൽ നമുക്കെന്തെന്നില്ലാത്തൊരു സന്തോഷം, എന്തെന്നില്ലാത്തൊരു ആനന്ദം നമുക്ക് അവിടുത്തെ സന്തോഷിപ്പിക്കാൻ കഴിയണം. അവിടുത്തെ ജന്മം കൊണ്ട് സന്തോഷിക്കുന്നവർക്ക് സ്വർഗം ലഭിക്കും, അതുറപ്പാണ്. അവിടുത്തെ നമുക്ക് സന്തോഷിപ്പിക്കാനും കഴിയണം. ധാരാളം സ്വലാത്തും മദ്ഹും അവിടുത്തെ കുറിച്ച് പഠിക്കാനും അവിടുത്തെ സുന്നത്തുകൾ ജീവിതത്തിൽ അനുധാവനം ചെയ്യാനും ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനും മറ്റുള്ളവരെ കൊണ്ട് സ്വലാത്ത് ചൊല്ലിപ്പിക്കാനും ഈ മാസത്തിൽ നാം ഓരോരുത്തരും ശ്രമിക്കണം. അല്ലാഹു നമുക്കതിനുള്ള തൗഫീക്ക് തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് വെള്ളിയാഴ്ച രാവാണ്. എല്ലാം കൊണ്ടും അനുഗ്രഹീതമായ ഒരു രാത്രിയാണ്. എല്ലാവരും ചൊല്ലുന്ന അദ്കാറുകളും സ്വലാത്തുകളും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റുചൊല്ലി ആവശ്യങ്ങൾ റബ്ബിനോട് തുറന്നു പറയാം. അല്ലാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. أستغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച ദിവസം 100 തവണ എല്ലാ ദിവസവും ചൊല്ലിവരുന്ന ആ സ്വലാത്താണ്. എല്ലാവരും നല്ല അതബോടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. അതേപോലെ തന്നെ നമുക്കിന്ന് 100 തവണ ചൊല്ലേണ്ട സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ നമ്മുടെ മയ്യത്ത് ജനാസ എടുത്ത് ഖബറിലേക്ക് എടുത്തു വെക്കുന്നത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കരങ്ങൾ കൊണ്ടായിരിക്കും. ഈ സ്വലാത്ത് വെള്ളിയാഴ്ച ദിവസം 100 മറ്റു ദിനങ്ങളിൽ 10 തവണ ചൊല്ലുന്നവർക്ക് അല്ലാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇനി നമുക്ക് സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് ലഭിക്കും. അള്ളാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നാണ് ഈ സ്വലാത്തിന്റെ പേര് തന്നെ. 11 തവണ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد
عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് ലഭിക്കും. ബഹുമാനികളെ, ചില മഹാന്മാർ പറയുന്നത് അത്രയും കൃത്യമായി നമുക്ക് കൃത്യമായി അതിൻ്റെ കണക്ക് പറയാൻ പറ്റുകയില്ല. അത്രയും മഹത്വം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് ലഭിക്കുമെന്നും മഹാന്മാരുടെ മുഹിമായ നിസ്കാരങ്ങൾക്ക് ശേഷം വരെ അവർ പതിവാക്കിയ അത്ഭുത സ്വലാത്താണ്. എല്ലാവരും 11 തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി അദദ കമാലില്ലാഹി വകമാ യലീഖു ബികമാലിഹി. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കനി അവസാനമായി ചൊല്ലാനുള്ള അത്ഭുത സ്വലാത്ത് തായ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് നമുക്ക് വർദ്ധിച്ചു കിട്ടാനും തങ്ങൾ നമ്മെ ഇങ്ങോട്ട് സ്നേഹിക്കാനും നമ്മുടെ സ്വഭാവം നന്നാകാനും നമുക്കുള്ള സ്വഭാവം നന്നായി നല്ലൊരു വ്യക്തി ജീവിതം നമുക്ക് ലഭിക്കാൻ പറ്റിയ അത്ഭുത സ്വലാത്തും ആ സ്വലാത്തോടൊപ്പം ഒരു പ്രാർത്ഥനയും കൂടിയാണ് ഈ സ്വലാത്തിൽ നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. ഒരു തവണ എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ലണം. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة
لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ഇഖ്ലാസോടെ തന്നെ ഭക്തിയോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതുക, വിഷമങ്ങൾ കരുതുക, ആഗ്രഹങ്ങൾ എന്തുണ്ടോ അതൊക്കെയും കരുതുക. രോഗമുള്ളവർ നല്ല നിയത്തോടു കൂടെ ഇരിക്കുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحماയ الملك الجبار يا راج سيداയ സമദായ തമ്പുരാനെ, പടച്ചുറബേ നാം ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ദിക്റുകളെല്ലാം കബൂൽ ചെയ്ത് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലാ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, നിങ്ങളുടെ സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീൻ സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, നമ്മുടെ മജ്ലിസിലുള്ള ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലാ. യാ അല്ലാഹ്, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം കടന്നു വന്നു റബ്ബേ. അൽഹംദുലില്ലാഹ്, മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജന്മം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പരിശുദ്ധ മാസത്തിൽ ഓരോ ദിനങ്ങളിൽ മുത്തായ തങ്ങളെ മദ്ഹ് പാടാനും മദ്ഹ് ചൊല്ലാനും അല്ലാഹുവേ സ്വലാത്ത് ധാരാളം ചൊല്ലുവാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഉറക്കിലും കാണാനും പരിശുദ്ധ മദീനയിലെത്തുവാനും ഒരുപാട് നന്മകൾ ചെയ്യുവാനും അവിടുത്തെ സുന്നത്തുകൾ അനുധാവനം ചെയ്യുവാനും അവിടുത്തെ സുന്നത്തുകൾ നമ്മുടെ ജീവിതത്തിൽ പകർത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്, അവിടുത്തെ കാവൽ, അവിടുത്തെ നോട്ടം, അവിടുത്തെ നദറുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നമുക്ക് ആ പൂമുഖം ധാരാളം ധാരാളം ഒന്ന് കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നമുക്കൊരുപാട് തവണ പൂമുഖം കണ്ട് ആസ്വദിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. എന്തെന്നില്ലാത്തൊരു ഭംഗിയാണ് റബ്ബ്, എന്തൊരു ഭംഗിയാണ് അല്ലാഹ് മുത്തായ തങ്ങൾക്ക് നീ കൊടുത്തിട്ടുള്ളത്. ആ സൗന്ദര്യം കണ്ട് ആസ്വദിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അവിടത്തോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടുവാൻ, അവിടുത്തെ ശഫാഅത്തിന്റെ അഹ്ലുകാരിൽ പെടുവാനും, കബറിൽ അവിടുത്തെ നോട്ടം, അവിടുത്തെ ഹുളൂറുള്ള ഖബറാക്കി മാറ്റണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളെ നീ നന്നാക്കണം റഹ്മാനെ, ഞങ്ങളെ സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. നമുക്കുള്ള വിഷമങ്ങള്, പ്രയാസങ്ങള്, ദുഃഖങ്ങള്, ദുരിതങ്ങളെല്ലാം നീക്കിത്തന്ന് സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നമുക്ക് നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദര സഹോദരിമാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണമല്ലാ. പാപങ്ങൾ പുറത്തു തരണമല്ലാ, ദോഷങ്ങൾ നീ പുറത്തു തരണമല്ലാ. നാഫിയായ ഇൽമ നൽകണമല്ലാ. റബ്ബേ, തഖ്വ നൽകണമല്ലാ, ഈമാൻ നൽകണമല്ലാ. നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ലോ. യാ റബ്ബ് യാ അല്ലാഹ് യാ അർഹമർ റഹീമായ റബ്ബേ, നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ലാ. ഹസ്നുൽ ഖൽഖ് നൽകണമല്ലാ, സൽസ്വഭാവം നൽകണമല്ലാ. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ആരെയും ഒരു നിലക്കും വേദനിപ്പിക്കാതെ, സന്തോഷത്തോടെ ജീവിച്ച്, ഈമാനോടെ ജീവിച്ച്, ഇസ്സത്തോടെ ജീവിച്ച്, അന്തസ്സോടെ ജീവിച്ച്, ഈമാനോടെ നിറപുഞ്ചിരിയോടെ മരിക്കാൻ സാധുക്കളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണമല്ലോ, ജോലിയില്ലാത്തവർക്ക് ജോലി നൽകണമല്ലോ.
അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കള് നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ, ആലിമീങ്ങളിൽ, ഹാഫിളീങ്ങളിൽ, സജ്ജനങ്ങളിൽ, ദാക്കിരീങ്ങളിൽ, ഷാക്കിരീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ, മാദിഹീങ്ങളിൽ, വാഇലീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവരുടെയും നമ്മുടെയും സ്വഭാവം നന്നാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ സലഫികളാക്കല്ലേ അല്ലാ, കള്ളുകുടിയന്മാരാക്കല്ലേ അല്ലാ, വിഡ്ഢികളാക്കല്ലേ അല്ലാ, തെമ്മാടികളാക്കല്ലേ അല്ലാ, വിചാരികളാക്കല്ലേ അല്ലാ, അശ്ലീലം കണ്ട് കണ്ണുകേട് വരുത്തുന്നവരാക്കല്ലേ അല്ലാ, മനസ്സ് കേട് വരുത്തുന്നവരാക്കല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ല, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല, കടമുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പ്രായമായും ഇതുവരെയും കല്യാണം കഴിയാതെ വിഷമിക്കുന്ന ഒരുപാട് സഹോദരിമാർ, ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട് റബ്ബേ. സാമ്പത്തിക പ്രശ്നവും സൗന്ദര്യ പ്രശ്നവും അങ്ങനെ പല പ്രശ്നങ്ങൾ നേരിട്ട് വിവാഹം മുടങ്ങി പോകുന്നവരുണ്ട് റബ്ബേ. നീ ഹൈറായ നല്ല ജീവിതം നൽകണമല്ല, ഹൈറായ ഇണകളെ കാണിച്ചു കൊടുത്ത് സന്തോഷമുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാൻ, റാഹത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.